ضلع کوئٹہ، سارتی اور گواری و برفگاری ءِ پیش نظر دراہیں ضلع ایمرجنسی آپریشن سینٹر جوڑ کنگ ءِ ہدایت داتا۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ دراہیں ضلعانی ڈپٹی کمشنر ءِ نام ءَ نمدی نبشتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ کجام ہم ایمرجنسی جاورحالاں ایمرجنسی آپریشن سینٹر ءَ 24 کلاک ءَ فعال بوگ لوٹی۔ ایمرجنسی سینٹر موسم ءِ درگت ءَ سہی و سرپد کنگ ءَ ابید ہنگامی جاورحالاں مہلوک ءِ کمک ہم کناں۔ پی ڈی ایم اے ءَ کوئٹہ ءَ سارتی اور گواری و برفگاری ءِ پیش نظر دراہیں ضلع ایمرجنسی آپریشن سینٹر جوڑ کنگ ءِ ہدایت داتا۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءِ دراہیں ضلعانی ڈپٹی کمشنر ءِ نام ءَ نمدی نبشتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ کجام ہم ایمرجنسی جاورحالاں ایمرجنسی آپریشن سینٹر ءَ 24 کلاک ءَ فعال بوگ لوٹی۔ ایمرجنسی سینٹر موسم ءِ درگت ءَ سہی و سرپد کنگ ءَ ابید ہنگامی جاورحالاں مہلوک ءِ کمک ہم کناں۔